السلام علیکم بھایا، اڄ اساں ویندے پئے ہیں افطاری دا سامان گھنݨ۔ پہلے پہلے اساں گھندے ہیں ڳنڈھیڑیاں۔ ڳنڈھیڑیاں گھندے پئے ہیں، چاچے کوں آہدے ہیں کہ بھئی 1 کلو ڳنڈھیڑیاں ݙیو چا۔ ڳنڈھیڑیاں گھن کے میں ویندا پیا میں سینڈوچ گھنݨ۔ سینڈوچ تاں ملیا کائنی اتھوں۔ اساں ٻہندے پئے ہاسے ول ٻئی دکان تے میرا بھرا۔ سینڈوچ اتھاں ہے کائنا، ٻئی دکان تے ڄلدے پئے ہیں۔ بھرا میں آہدے اتھوں گھندے ہیں چا۔ میں ویندا پیا میں، ملیر میرا آکھے سی کہ بھئی اتھاں ہے، اتھاں مل ویندے۔ اساں ول اݙاہیں چلے ڳئے ہیں سینڈوچ گھنݨ۔ اساں ݙو سینڈوچ گھدے سے۔ تے ہݨ گھن کے ویندے پئے ہیں گھر۔ سٹاپ دیاں اتنا اور سستیاں تھی، پہلے 100 روپے پا ہن، ہݨ 100 روپے کلو۔ ہݨ ویندے پئے ہیں گھن کے۔ ڄلو تے ویڈیو انجوائے کرو۔ ہݨ ویندے پئے ہیں گھر، ادھا رستہ طے کیتی ودے ہیں۔ سرکاری سکول کولوں آیا ودے ہیں، اے مالٹے لݙے ویندے ہن۔ میں آکھیا چاچا ہک پیٹی میکوں ݙتی۔ او تاں ہتھوں سپیڈ مارݨ پئے ڳئی، اتنا سپیڈ ہے۔ ول ملیر میرے کوں کاوڑ لڳ ڳئی ہے۔ او ہتھوں سپیڈ ݙیوݨ پئے ڳئی، اتنا بھڄے ہی ہے۔ اتنا سپیڈ ہے، میں ریکارڈ نہیں کر سڳا، میرا کیمرہ تھوڑا جیہا جھکا تھی ڳئے۔ تے بھرا میرا آہدے توں گھر ڄل، میکوں سینڈوچ نہیں وی گھن ݙتا تاں تیݙی خیر تاں کائنی۔ اچھا، اساں اساں پہنچݨ والے ہیں گھر۔ تے ہݨ اے نویں دکان کھلی پئی ہے، پیزا ہٹ، او اسلامک پیزا، سوری، پیزا ہٹ تاں وسندے والی ہے۔ ڄلدے پئے ہیں ہݨ گھر، ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ پہلے ڄلدے پئے ہیں نائی کوں پیسے ݙیوݨ، نائی کوں پیسے ݙیوݨ پہلے بھل ڳیا سے۔ میں اڄ وال کٹوائے میں نا، ایں ڳالھوں نائی کوں پیسے ݙیوݨ ویندا پیا میں۔ تے ہݨ میں ویندا پیا نائی کوں پیسے ݙیوݨ۔ ݙیکھو کیویں کھڑے تھیا، پیسے ݙتے میں خوش تھی ڳئے۔ ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ گھر ڄلدے پئے ہیں۔ گھر ڳئے ہیں آ۔